واجہ مبارک، گوں تو ما ہمے گپ ءَ اتیں، جست کسے اتکگا کہ برے برے تئی شاعری تہا ما گنداں کہ تو چہر ءِ تہا، چونکہ ما ترا مثال داتگا کہ اگاں شپ روچ ءِ سنگاری چراگاں، تہاری روک بی چاری چراگاں۔ مروچی گوات نیت جال برزیں شپی اور پدا گواری چراگ۔ و برے برے کہ تو اتکگے تے چو سادہ کسے گوشے کہ چو منا بازیں کسے کار کاں کارا نزاں۔ نی تئی کرا اے جست کہ ما آرتگا یک باز جوانیں گپے دیما ات کہ اے تئی درشانداب ءِ اسلوب ءِ یک شعوری جہدے نہ، بلکہ جتاہیں تجربہ ترا اے رنگا برے برے نبشتہ کنگا پرمایا۔ داد صاحب، بچار کہ منی کتابانی پیش لبز ہم تو لکھتگاں۔ جی ہو۔ یعنی محمد بیگا لکھتگاں، رحیم ظفرا لکھتگاں، یا غلام حسین شوہازا، مطلب غلام حسین شوہاز و خیر آ یک بلائیں پوئٹک یک اپروچ داری۔ جی ہو۔ بلے تو بنیاد ءَ ردانک ءِ یا نثر ءِ مردم ئے، یعنی پروز ءِ۔ انچوش عبدالرحیم ظفر اور غلام فاروق ہم نے اس بابت ءَ لکھتا، یعنی اے نظم ءِ مردم نہ۔ آخر من یا محمد بیگ صاحب ءَ، من آخر پرچہ یک شاعری ترجیح دیگ ءَ نیاں اور یک نثر نگارے ترجیح دیگ ءَ آں۔ واہ واہ۔ منیر مومن ہم نے کتاب پیش ہم لکھتا، فضل خالق صاحب ہم لکھتا۔ ہاں۔ تو شروعات ءَ تو کہ منی شاعری ءَ کہ بگندے، فرض کن اگہ منی اولی ہما ہمے جست ءَ ات کہ زرنوشت ءَ او بگرے تا کہ انی بیائے آئی او۔ واتے بازیں مردم، داد صاحب انچو گوشی کہ زرنوشت شاعری انچوشیں کہ پورا چو یک چکے پورا نازینک دے گئے، آ زرنوشت زیادہ دوست تر بی۔ یعنی چو دلا رچوک کس او، یعنی آ وپ دیم اتکگا نا۔ او۔ یعنی من نزانتا ہچ۔ یعنی تو شو عمر حساب باز برا ترا جیڑگ کپتا پدا؟ جی صاحب، ظاہر ہے، یہ وہ پروسیس ہر جائے گا سر، مطلب، انچو کہ انسان 2 سال ءَ بہ بی، یک چکے کہ استیں، یک بری شیر بچی نوں، 50 سال ہم شیر بی بچی نوں، چشو بیت نہ کن۔ نی وقت ءِ حالت گوما ما پدا کمو تبدیلی چش بیتا کہ ما جیل ءِ زندگی گوازینتا، سفر باز کتا، مختلف مردم دیستگاں، مختلف رویہ دیستگاں، پدا درملکی بھی ادب کم ونتا گوں، خاص کر فارسی، اردو، یا ہمے ترجمہ شدیں انگریزی یا عربی یا فرض بکن اسلام ءِ مذہبی زبانے، تو ما اودا ہم مارا منا، من نعت ہم لکھتا، من حمد ہم لکھتا گوں، من مرثیہ ہم لکھتا گوں۔ جی ہو۔ اس کا نبی نور چمانی حسین ہے، خدائے جند پیشانی حسین ہے۔ واہ۔ ادا شی ہم تور کا سوارے گو منا۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ ایوک شاعر احساس ہے نا، منی کرا مبارک باز وشیں احترام بھی ہستے۔ خبر گو تو بیگا ہے کہ چونکہ تو یک انچیں موسمی ہے، یک انچیں یادگاری زمانگی نام ہے کہ تئی ہر گپ باندا پدا ہمے رنگا یادگار بی۔ بلے چونکہ